مئے چکے کہ کراچی ءَ چہ اتکا، اشی ءِ واسطہ چاپ ءَ مدارتاں۔ بلوچ قوم بلوچستان ءَ یا کہ سندھ ءَ یا کراچی ءَ یا پنجاب ءَ ہر جاگہ ءَ کہ ہستیں، آ ٹیلیفون ءِ ذریعہ ءَ آ وت بھی پیداکاں، اے دھرنہ ءَ و مولانا ہدایت الرحمان ءِ گوما یکجہتی اظہار کنگ ءَ آں۔ اے مزنیں کامیابی اے مئے، سجن ءَ چہ مستریں کامیابی ہمشیں کہ بلوچ قوم نی یکجاہ بیتا۔ بلوچ ءِ یکجاہ کنگا مئے معذرت لوٹاں کہ سجن ءَ چہ پیسر کہ مئے قوم پرست بیتیناں، لیکن اللہ پاک ءَ عزت دوک و ذلت دوک ہمائی ذات ایں۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ اللہ پاک ءَ اے اعزاز بھی مولانا ہدایت الرحمان ءَ را داتا۔ وڑ وڑے گپ کنا مولانا ءِ پشتا۔ کسے گوشیتے کہ پلانی ایجنٹ ایں، کسے گوشیتے آئی ایجنٹ ایں۔ مرچی ما اے دھرنا ءِ توسط ءَ چے گوشاں، ما انڈیا ءَ تک بھی نہ جنیں و انڈیا ءِ مودی ءَ ما تک بھی نہ جنیں۔ ما پاکستانی ایں و ما بلوچستانی ایں۔ ما بلوچستان ءَ وتی حقاں لوٹگاں چہ پاکستان ءِ ریاست ءَ چے وتی حقوقاں لوٹگاں۔ ہمے گونڈو، ہمے نودربر کہ مرچی کراچی یونیورسٹی آیاں یا کہ بلوچستان یونیورسٹی آیاں یا کہ بولان میڈیکل آیاں، آ چتو وتی زندہ گوازینگ ءَ آں، اے ما شما نشتگے بلکہ صحیح نہ ایں، ہمے گونڈوانی زبانی ءَ بھی اش بکنتاں۔ اے چچو ظلم ءِ آماچاں، اشاں چچو مجبوری و چچو تکلیفی کاٹگ ءَ آں، اے وانگ و زانگ ءَ روگ ءَ آں۔ مرچی ہمے بلوچستان کہ آ پورے پاکستان ءَ چلائینگ ءَ ایں، پورے پاکستان ءِ معیشت ءَ ہما چلائینگ ءَ ایں، باید ہمشیں کہ آئی ءِ نودربر، آئی ءِ چک انچیں یونیورسٹیاں بوانتیں، انچیں وانگ و زانگ ءِ جاگہاں بوانتیں کہ آیاں درستیں سہولت برستیناں۔ مرچی مئے گونڈو کہ گوادر ءَ چہ ٹاپ کناں، میرٹ ءِ ذریعہ رواں، بی ایم سی گوادر ءَ دو دو سالاں کپتگاں، سیکنڈ ایئر ءَ آں، آیانا ہاسٹل تک نہ رسی۔ اے سردی ءِ توکا نشتگاں، لیکن ہر کسی کہ شپارس و سیاسی واسطہ استیں، آ ہاسٹل 5 سال پورا بھی کتا، انگا نشتگاں ہما ہاسٹلانی توکا۔ مطلب غریب ءِ چکا ہچ اہمیت نیست۔ غریب ءِ چک ءَ را وانگ ءِ بھی حق نیست۔ پرچا؟ مرچی بیائے دگہ صوبہ آں بچارے کہ آ دیمروئی کتا چیا؟ تعلیم ءِ وجہ ءَ چے۔ و مارا انگا ہما کورے چات ءِ توکا دور داتگے کہ ما جو استے تعلیم موانے و دیمروئی مکنے۔ اے ظلم و زیاستی سجیں مستریں ظلم و زیاستی ہمشیں کہ مارا تعلیم ءَ چہ زبہر کنگ بیتا۔ مرچی میگا سٹی، پورٹ سٹی، دبئی و سنگاپور ءِ گوادر ءِ کہ نام ءَ دینت، گوادر ءِ کالجانی توکا لیکچرار نیست، واجہ لیکچرار بھی نیست۔ و گوادر ءِ گرلز اسکول ءَ ٹیچرز بھی مکمل نہ آں۔ ما اے گپ ءَ شمارا بالکل اے دھرنا ءِ توسط ءَ چہ اے ایوان تک بھی پجائیناں کہ بیایاں چیلنج کناں پیش داراں کہ گوادر ءِ گرلز اسکول ءَ ٹیچرز بھی نیست۔